تے روح اس نے اوندے ترنم وچ سݨیسے۔ یاد آ ڳئے، پہلے حسب عادت جو سچ کوڑ کوں آپ نتارا کیا، جݙاں آپ کڄاݨ دی ماری۔ سچ کوڑ کوں آپ نتارا کیا۔ ہووے پیا ایویں سر، ہووے پیا۔ بس ٹائم ضائع تھی ویسی۔ کوڑ کوں آپ نتارا کیا، جݙاں آپ کڄاݨ دی ماری ہاں، رو اپݨے حال سݨیندی ہاں، ہک ناں دی یار پجاری ہاں۔ میں ودھ القاب دے قابل نئیں، ہر حال ودی میں ہاری ہاں۔ میں منظر طارق شرر نئیں، ودی لڄیں نال قطاری ہاں۔ یار تہاکوں ماݨ اے، الویندے نیوے، اساں اروار دے ہاں، اݙو دے، تساں پار دے، تہاکوں پار دا ماݨ اے، کجھ الواؤ تاں سہی، مہربانی کرو یار۔ اللہ آباد تے شاد رکھے۔ خواجے دی دھرتی ہے، طارق دی دھرتی ہے، ویسے وی تہاکوں ماݨ اے، ٹھیک ہے۔ اساں تاں فقیر لوک تھیو تے اللہ یاد بخشے۔ عرض اے، اے ڳالھ یاد آ ڳئی، ہک ݙو بند ایویں ہجر دے جو چڄ ݙس کوئی کاسے دا یار منوں۔ چڄ ݙس کوئی کاسے دا یار منوں۔ ہووے سچ تے نہ اتلے ہوں سݨوا۔ توں گودڑی پا میݙے ڳل ڳانیاں، در در پھروا ݙے بھوں سݨوا۔ واہ واہ۔ میکوں آکھ منجھیں دا چھیڑو بݨ۔ ول چرخہ کت زوں زوں سݨوا۔ زندہ باد۔ جڳ سارا منظر ݙیکھ گھنے، اوندے شہر اچ چھیݨ ٹلوں سݨوا۔ کیا بات ہے۔ آہا۔ اے ذلیلا ظلم کتاب اچ ݙس۔ اچھا۔ یا ڳول کوئی ہور صحیفہ ݙے۔ اچھا۔ ٻیاں کل مخلوق چا پاڑاں پٹ، ہک چھوڑ انسان خلیفہ ݙے۔ واہ۔ یا پل وچ ہجر دا حرف مٹا، یا ملݨ دا ورد وظیفہ ݙے۔ واہ۔ نہ تاں منظر پٹ دے وات نہ آ، اڄ وقت اے ونڄ استعفیٰ ݙے۔ کیا بات ہے، زندہ باد۔ اپݨی سٹوری چیندے پیوں جو۔ واہ واہ۔ ٹائم قیمتی ہے، میں تہاݙے آڑے نہیں آندا کو۔ صحیح، ماشاءاللہ۔ طوطا طوطی شامی گھر دو آندے پئے ہن۔ اچھا۔ طوطا طوطی شامی گھر دو آندے پئے ہن، ݙوہیں پھس ڳئے غضب دی اندھاری دے وچ۔ واہ۔ دیس اپݨا ڳیا، بے وطن تھی رلے، آئے یکدم شودے کہیں خماری دے وچ۔ واہ واہ۔ چیخاں بھر کے رلے، ٹھم اندھاری ڳئی، رب کوں رحم آ ڳیا آہ و زاری دے وچ۔ کیا بات۔ کہیں باغ چ لتھے جو وی اجڑیا ہویا، وت پریشان تھئے من مجھاری دے وچ۔ طوطی طوطے تے پچھے وجہ کیا ہوسی، کیا مالک باغ دا کوئی لٹیرا ہوسی؟ واہ واہ۔ طوطا رو رو کے آکھے جو شک پوندا ہے، اتھاں ظالم الو دا بسیرا ہوسی۔ کیا بات ہے، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ گلہ سݨ کے الو ٹھک سلامن ولائے۔ واہ۔ اوئے بن اجازت کیوں آئے ہو اندر باغ وچ؟ اچھا۔ ساری مخلوق راتی کوں ستی پئی ہے، بے وقتا کیوں لاوے چکر باغ وچ؟ طوطی طوطا ݙوہیں رو تے آکھݨ لڳے، وا جھلوڑے پھرائے در بدر باغ وچ۔ بھل تے آئے ہیں ساکوں جا سمھݨ دی ݙیوا، فجری ویسوں نہ آسوں نظر باغ وچ۔ الو کھاݨا کھوائے امب دے پول جھمائے، رات ساری ریہا او جڳارے اتے۔ نانگ نولو متاں سر تے جوکھوں بݨن، پھردا گھردا ریہا ہر کنارے اتے۔ اوئے جے ہوسی اشاعۂ الا توں الا، چارے پاسوں دی ظلم و ستم تھیندے ڳئے۔ آرے چلدے ریہے لڑ کڑا توں کڑا، کاٹھیاں جھکدا ریہا وݨ چٹم تھیندے ڳئے۔ ہر شکاری بندوقیں دے ٹھاکے سݨائے، اݙدے پکھیں دے سر وی قلم تھیندے ڳئے۔ ککھ کلنجر کیا پتریں کوں بھا لڳدی ڳئی، چٹ رڑا بݨ ڳیا سب ختم تھیندے ڳئے۔ سجھ ابھر ڳئے طوطیاں اجازت منگی۔ کیوں جو مہمان ہن سر جھکا کر ݙتے۔ الو طوطے کوں آکھے کلہا گھر دو ونڄ، طوطی پابند میݙی میں نکاح کر ݙتے۔ اللہ۔ تالی، تالی براوو۔ طوطا الو کوں آکھے کافی تائیں الائے۔ اوئے گھن اندھاری ہے ایں ٹکاݨے اتے۔ وکھرا قانون ہے رن کرائے وچ کھسے، تختی تل ڳئی ہے در پراݨے اتے۔ اتے۔ وے میݙی غیرت کوں آئے الو للکارݨا، سوکوں سمھݨ نہ ݙیسیں سراݨے اتے۔ الو آکھݨ لڳا، بادشاہ دو فیصلہ مک ویسی بس ݙو دانے اتے۔ اچھا۔ وے ݙوہیں ٹر پئے صدر دی کچہری اندر۔ واہ بھائی واہ۔ ݙوہیں ونڄ تے قلمبند بیاں کر ݙتا۔ واہ۔ شاہی نوکر فجر دی چا پیشی ݙیوائی۔ سارا ݙینہہ بس انہاں دے ہی ناں کر ݙتا۔ کیا بات۔ بادشاہ کوں سویرے عدالت چا لائی۔ منادی کرا ملک سارے دے وچ۔ جی ہاں۔ سارے مجمع کوں آکھے توجہ کرائے، میں کٹی رات ساری جڳارے دے وچ۔ کیا بات ہے۔ اوہ رات ساری قانونی کتاباں پڑھین۔ اچھا۔ ہر سطر ورقے ورقے سپارے دے وچ۔ جرم طوطے دا ہے ملک چھوڑی ونڄے، طوطی آوے الو دے وݙارے دے۔ امان۔ خار کر تے طوطا گھر روانہ تھیندے۔ الو راہ وچ پکڑ تے الاوݨ لڳا۔ اوئے بن ثبوتی تے بدنام کیتا ہا تیں، طوطی تیݙی ہے، ہتھ ٻدھ مناوݨ لڳا۔ کیا بات۔